يا أبو حسن السلام عليكم حاجي صاحب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. مؤمنه اتان کاریلو خدا نمیشه مسلمان ما مسلمان كلهم پو یانگتی فرانگتی باقی برادر یانگ یود دنگتی بودیز بایی لحظه اتان دخسن خدا نه امام شازده اسنا کچل پنا گیاغار پنا جمو پنا دزتی ملازم پنده ها تحصیلدار جاج بابو اشتین یانا دراسمن یانا جوازنا در خودش شازده ترقیوں سے تیفون ما بابو اشتین نا دینا انجینیر نا تمام آتی سن خدا نمیشه ده سام سے گورنمنٹ ہندوستان گورنمنٹ لایق جلا گورنمنٹ یانا سام سے یانا تنخواہ زینو 50,000 60,000 70,000 1 लाख سپایت ده دکان اوپر ده مگان غتان دانشمن دی غرومیک پو دی میک پانو اسرائیل استوک پفینسه میک پسوم من تا کران دانشین دارین ات جنا جوازنا غتان با وجود غتان اسنا شرید و غتان شیعه مسلمان دو غتس کمیشن زد دی تیدار نگن وای کنا رب بیل چستان تره کمیشن زد سهرین چپا کره زو کره اولاد نیست کنا قبول پا یتا یوم تا کران بابو اشتن لدیا یون چمن کری تنگ سما یون لا یون سما تنگ تانچن کره کوره امام حسین عاشورا تانوک ساما چیبی امام چینیسی یانا جوازنا باریانوک زیاره لسکتو یانا حج اسکتو خدا ناپولا حج با لبیک اللهم لبیک زربا یانا جوازنا پیغمبر خدا لزیاره لسکتو مدینه امام جی لزیارت بو خدای پیغمبر با مبچوزو زهره مرزی خاتون جنت لزیارت بو عراق امام توك لزيارت بو ايران لا يترس امام ثامن الحجاج لزيارت بو شام اسكت المصايب حضرت زينب زيارت بو ها كلهم بو بس فائده شل كرام بيت امام استاني كمولاي متقيان امام حسين قا امام بينين اسقي كان اجازه لنجنجو يعني اجازه لنا متبع داخل حرم شان جامن ده متى چیز بجو عربي کا یار چسپن رینچن امام ما یارا زیاره لیو سید یاره زوز در کن پو زوز یون سید گون در کن پو گون یون سید مزوز در کن پو مزا یون سید یاره نمان راحت بس دون یون سید دی سام تی رشوت دونه داره تنخواست نیشوی رس تنخواست در گه رس رشوت زید یانا حجی از کردن چند فایده مید زیاره لس کردن چند فایده مید عاشورا تمارک تانا فایده مید امام چینیش ساما چیزی وفات مولود بنا فایده مید یاره یتیم خانه پنه تانا فایده مید یاره یانا جوزده ایکم تیم پنه تانا فایده مید اسلامی سکول پنه تانا فایده مید مسجد متم سرا تانا فایده چی جنمی پنه این آغازبی رسید ده یعنی خدای ساماچوس بودی چیز نیست به پایده رجیا حلال نه حرام یعنی حلال سوز زنا که خدای دوست ایمیر کن حرام سوز زنا خدای دشمن ایمی دشمن یاران زحمت بتاعن لک کرور هست بیانو اکونانو پنه سقچتا از که وراثتیست میکسوم سیاریست حرامی که تانس پنان پن دکچین آرام بسه یاران جو نه بلکه پیاونا مابا یاران حرامی که سقچ پنی که بانگله تانچین یعنی لاگ نیشو سمچو تانسی یاران گاڑی چونچین مینگچن گاڑی made in German, made in Japan, made in Hindustan چی اقسامی غم بچن اینه غتان غم بچن چی یعنی غتان غم بچن غتان دین چوکن من دین چوکن است یعنی عجیب است نه چی توقی گفتلق چی جاکشین امام پلتانس فیجا ریالموس تانس فیجا پیغمبر تانس فیجا گونچا و کونی مصیبت جا نقپا گونچا چابوسا نقپا گونچا کرادین امام پانی رجال مصیبت جانق پا گنچه مصیبت علامت این رجال بین گن ما مگر مهربانی بسه کو دیو یرا چان پورا چچمن دنیای که یرا چمولوز نه 70 سال چمولوز نه یرا 80 سال من چمو قتلوز نه من پیغمبر خدا صلی الله علیه و آله و سلم فی قبض کا سال بیوت نی آخر زمان میونیس نی امت نیز نون شخص نه سمن نه سریکتانو لیگ پکا بسه بهش نه سوخ بسه کنن لیا سولوغا سولوچو سولوچوغا سولوخور چمادو پشیو وراثتی سمدل وجود تان سزاچا این اتراما اتا سقس نیانو خدای عذاب علی من گرفتار شد این
یا پیغمبر مولیت نی آخر زمان امت امور پو تقریم بلوس هنمل موشک سول قضای کا چی سونسه بی پی تاز بنسو یا قلبی کا خنده تونس بنسو و قلبی کا چی سونسه نمونیا سون بنسو اوزو چنه گوزه ها بی پی توس بنسو یا شوگر توس بنسو یا و تیمیک پستون زوجیلات سامتین جوان یا نا کچیلانا خدای میتا سونا مت با یون سه یا نا جو بازنا زوجیلا اکسیدن سون سه جنازان چی سون تمپان سون سماکون سا لحاظا شیعی تو باز یعنی پیغمبر کسل مون نی امت امور با آخر زمان امت امور پوچ کوئی سنباری مو امور با مختصر کردیت چانتیت یعنی اواخر اعماری امتی بین 70 و 60 تو چطور دنچی گل نمیشه 60 سال اور 70 سال گل نمیشه این المؤمنین کوزو سکنان چان پورا چجمن مؤمنین کشمتون تو گدارین کشمتون من سویزاین چمن منا اتام من کنی باقی نزاین چمن یا ریشاد مثال کافی چی مثلا گسوک چی این نه من دی تو سپینی خنا زمان این چمن یا جو بازنا چیا یعنی تگدار پولا بیلوی کتا منا یانا روب پنیک تا منا تگدار بابو ناشتن پلاقه روب قابل پچو چوستانده کون کنتجون چن آج هوگان منا یان کورفشنی کوی گچان میومی کوی گزرچان میومی آج سپا ده پنیک کن حسال لپچن آج سپا من آر کچول جمو سپا لبانا یانا جو بازنا کنسن کن کورفشن لکن بیان لکن یون چمن لحاظا دیولا منا دی حرام پولا مزانا دیالی انتا خود چان چمن یخشیک می پتاق سمچین سو چان با چمن مساو چانا شش بعد نقابرن یالبا چمن نقابر کی کنه لوکسیون چین ما میشه تو جوان چی سون یالبا